الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه والتابعين لهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. اللهم علمنا بما ينفعنا وأنفعنا بما علمتنا إنك أنت العليم الحكيم. بسم الله. وقوله فصل فرائض الصلاة. يعني المصنف عبد الرحمن الأقدري أبا فلا كفصل في فرائض الصلاة. فصل يمه نكما دبنا كما وربنا دمنا أبوكو فصلون كفر فسيا دو كايرا كفو كما دبنا دولو بنا دمنا سيسا akoko ni bunda yi bi se ka fo ni bunda yi walma wala wala li bena ke ni bunda na sili ja guyaula o e fe ni fe mun maki sila sili tenya atse ga repare fo ka siruko o yoro ka ni siruko bi se ka kaka walma ka siruko sili reka ni siruko ti se ka kaka tukuni o lo e faraidu sala sili les actes obligatoires de la prière. وهي أربعة عشر فريضة. كوي كنياتان نان لوي. كنياتان ناني. سيلي كونو. نو ماكي سيلا. سجلو تزيكو دلا. فوكا سيركو او ايرلو كان. ناصرو سيركو بسيكا كي. نسيكي تزيكا كا كان. دونك سيلي ربيتيان اكوسو. أولا. أجونا يموي نية الصلاة المعينة كسيرين يسري كلمة معينة دونك إذا كان من السيلو تو وسكة معينة بولويرا إبا بلايد سكونا من السيري فنا لو سيري ورما مكا لانسرا لو سيري دونك يبون يسري دونك كسرو كسيلي فعلى المصلي أن ينوي الصلاة ويعينها بكونها ظهرا أو عصرا. أبوك ما ولو تفسير لك بي جاغويا سيري كي بغا كان إيبنا سيري كي بغا تي نبي سيري نيني يسيري نيني نفنة كا فرم فاسيا كا فو سيري فنالو والما لانسرالو وكي دسكونا. والدليل قوله تعالى وكما دلوا يمي مكما نو ماكسيل لا تينيا ودلوا يمي وما امروا الا ليعبدوا الله مخلصين له الدين على كوتي كنا على ما بلا فويلا فوينا على تعالى باتوكا باتون كان على كيلي دونك يبانيني من السيلي نكي اي سيلي فانا سيلي الله تعالى مدات فو امنا سوما ولحديث عمر رضي الله عنه عن عمر كما ملك لي على جنان ما كبو على كرافة سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول عمر كوكال كم على كرابة فولا نمن كسب كراي إنما الأعمال بالنيات كبارو بين يلو بلو وإنما لكل امرئ ما نوى afin que Adam ait kilin kilin beyi bara laika min yen yesri rawa bukhari wa muslim bukhari muslim benoko na farako samitu ole hadithu daraja premier nga me parce que kuma ne be fola yoromna yere tumal ko samitu rasulullah nga me ala kirabe kafo ani moko kafo nyana otikilin ko ala kira ko alayhi salatu wassalam ko bara ben yen yulubulu. Donc, Siri Dorante, oui, c'est la meilleure barra belle génie, avec Nienibe Kake Kuminkama, barra bouloubolo, au Kamabaira, donc barra keto, myriad dolbekila, kasoroka baranke. Mais comme c'est l'ONI, à Suguya Kacha, Fajar Bala, Lagansara Bala,
donc fukahaw ka yira e muayyanatun niyya ka foka blade zuguna mega sirim keni sey fanalo wal mala ansaralo wa naqala as-sayyid sabiq qawla ibn al-qayyim fi kitabihi sayyid sabiq ala gabni seki ibn al-qayyim rahmatullah alayhi ko yakuma naqlu ko yakuma kopi kala kali an-niyyatu ka fangi niyemi fleni hiya al-qasdu wal 'azmu 'ala shay oyeka kodo blade sukuna ki nila kakafo mea niloke wa mahaluha al-qalbu ngeniye plasiye dusukunlo wako ngeniye danyero loko bolo danyero lo ngeniye danyero ten ngeniye mime mwoko kono donko ngeniye plasiye dusukunlo ye la ta'alaku laha billis la tu'alik laha billisan la ta'aluku laha au la ta'aluka laha laha billisani aslan Donc, la ta'alluq laha bil-lisan. Donc, ani nenti sirakirina. Iti gafo, douba fo, ku alahuma ini nawaitu salatu zuhur faridata li layla. Ou mabbo ala kirafo, mabbo sahaba ufe, ou yefeyi mogo ka moun damna. Na fara kabako nginiye, abe duskuna lo. Ni dak maranae kabote nginiye tuguni. Foko niyatu mahalwa al-qalb nginiye plasiye duskunwe la ta'alluku laha bil-lisan ani nente nyonye srala walidhalika lam yankul ani nabiyye sallallahu alayhi wa sallam munkama olu kama mwosima la kalikabu ala kirafe wala ani sahaba ala kira jenyongositi mwoka ala kalikafonsi ila kira kofe londola ku anga me ala kira fe ku ala huma ini nawaitu salatu subuhi au nawaitu salatu lasri salatu dhuhur mwosima ala kalikuko meku ala kira fe kufonsi ila dola wala ani sahaba ama ala kalikabu sahaba doko kunsi ila nuk sahaba ni masna kofe aku ala huma ini nawaitu salatu hadala uri wayati mdong ulu kama al-azmu fil-qal ngini bike tuskun lula kafo donc mena sili wakatini sili tanyan farida flana ame nkolosi salda folo sili la uye ngini ilui a flana sisa watakbiratul ihram watakbiratul ihram yani takbiratul ihram no isili farida doy ibe kibaru primem bla inya sin ko fe corona kangeni takilo kinyas corona bafo allahu akbar primem fleni we isili farida doy wa hiya tahrimatu wa huwa an yaqul al musalli qa'iman musammian nafsahu allahu akbar donc takbiratul ihram yimwe Muka mafora ku alihiram ni kale ke kaba fenfen tun dagara o bebe interdit ite jimi tuguni ite kuma tuguni donc ite yeleko ite foike tuguni fusili muka mafora ku takbiratul ihram ni kale ke ko be haram yeima ku yemwe sili baga ya fo Allahu akbar ayretru ya fo kame kana fo ida jukoro al ni kelim besilla afu allahu akbar iretturu ya me wa innama sumiyat hadhihi takbiratu bitakbirati al-ihram kibarunum wilila ku takbiratu al-ihram mulu kama li annahu yahrumu ala al-musalli ma kana halalan lahu qablaha min mawani'i salat donc mukama famuntu ndagan lo sirike ba sana be do silikono ni kudro ko allahu akbar foy tenya tuguni fosil wa dalilu ala fardiyati takbir takbiratul mukama dalaj me mbayira ku jagu ya lo silikono qawluhu ta'ala allahu ta'ala kuma kon lo bayira la ku jagu ya lo وربك فكبر ألاكو على كرم وربك فكبر يتي على بنيا فالله أكبر
ala loka bonifem bela jeni suratu mudassir wal hadith ali radiyallahu anhu ani ali kumakan dobe kabala krafe ala jnani be alima anna an-nabiy sallallahu alayhi wasallam qala kafala krako neman kisibe ala krai miftahu as-salah at-tuhur kusili la clé kasili miftahu as-salah sili dailana at-tuhur wa sinya lui wa tahrimuha at-takbir ah mekakuto haramiyai mafusili wi Allah akbar lui wa tahliluha at-taslim ah ni salam blara fembebe dagayi sili bana fen toto bi salam ko fe o bela jenimbe sili ko felo donc ni ibena boka ta euro dola ibisi ka boka ta euro dola ni ibena boy place la gata ski misri famare ibisi ka boy place la mustahabatu bi ko do kan lo yeto sigiro la ka azkaru ke o kam sani wilini mesra kondira ko do bi ko fe na fara do ko salamu alaykum wa rahmatullah salamu alaykum wa rahmatullah ibisi ga ya jimi hein ibisi kiya donc dumun ke ibisi ka ko raw ke min te seli rawahu shafi'i wa ahmad imam shafi'i kula kali ani ahmad rahimahumullah ثالثا سلي جاغويا سبانا يمني ماكي سيلا سي تينيا القيام لها كالو سيلي كوسو كاولي كالو مع القدره تانكي بيسي كالو سيلا دونك لوي جاغويا سيلا اي يجب ان يقول المصلي الله اكبر وهو في حال قيامه كو ابي جاغويا سيلي بغبا فواتم نكو الله اكبر كدوسيلا ابي جاغويا وياسر اللونيلو فويتيلا تبنا باتو ايتي فويتي دونك ايتك بارو بلاك يسغينتو ايتك بارو بلاك تو توكما لبيك بارو بلا وياسر اللونيلو لحديث ابي حميد ابي حميد يا حديث كوسون ان النبي صلى الله عليه واله وسلم كفالك رانا من كسب كري انا سمو كان اذا قام الى الصلاه اعتدل قائما من نمنا نالكرا لورا عليه الصلاه كبسلي ابي لو فولو كاتري ورفع يديه ابا بولو فلا كروتا ثم قال الله اكبر وكف بابك الله اكبر كرا عليه الصلاه والسلام نات مفكا سيلا بيولي كالو نال لورا بتيري كدكيا كبولو فلا كروتا كفوكو الله اكبر دون باكو لا كوبولو كانغاسي تورو تيرينا والمك كما كون تيرينا الله اكبر او على الاقل الله اكبر رواه ابن ماجه ابن ماجه قال لك لي رابعا فريدا نانينا مي جاغو يا سيلي كونو الفاتحة كفاتيا كلا اي قراءة الفاتحة نمولو سورة الفاتحة كلاني وي فريدا يا جاغو يا سيلي كونو فقد صحت الاحاديث في افتراض قراءتها في كل ركعة حديثة سهلة سورة الفاتحة كلانا لو كيلين كيلين بكونو فوكا كلا سيري لو كيلين كيلين بلا نذكر منها ما يلي امنا دو فوالا حديثو كجا ميمي مننا امنا دون فوا دي سان لولا ان عباده بن صامت رضي الله عنه امنا لا عباده بن صامت ما صامت دي ان النبي صلى الله عليه وسلم قال كف على كرانه من كسب يعقوب لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب. وسلت مغوي مغو ما كتابو بمسوكالا بأبي فاتحة الكتاب ني كتابو دائرنا ينو سورة الفاتحة رواه الجماعة جماعة كلها كالي حديث ومحات الحديث وبلا جنين كالها كالي وعن أبي هريرة رضي الله عنه قال دلوف لنا يمي أبو هريرة فننكو قال رسول الله صلى الله عليه وسلم قال كراكو نمان كسبائي من صلى صلاة لم يقرأ فيها بأم القرآن
kuni mɔgɔ min ka seli dɔ kɛ a y'a seli kɔnɔ a ma kurana bamuso kalan n'o ye suratul fatiha ye wa fi riwaya bi fatihatil kitab a bɛ lakale cogo dɔ la ko fatihatil kitab a bɛ dɔ la ko umul kitab a bamuso a n'a dayɛlɛnna kurana bamuso ani kurana dayɛlɛnna fahiya khidajun aa ko ye ko nagasini ye هي خداج غير تمام ويكون نغسني اما دافا يا سليم سليم دافا رواه احمد وشيخان احمد البخاري مسلم كل كلا شيخان يعني البخاري ومسلم وعنه ايضا قال امننا ابو هريره ما تغني اكو قال رسول الله صلى الله عليه وسلم قال كركن من كسباي لا تجزئ صلاه سيت زيغا وساكي لا يقرأ فيها بفاتحة الكتاب. فاتيا ما كلا سيري من أو سيري تواسك يا نات سيري جروب إلى نيكا سيري كلا كسر فاتيا تلا وسيري وجروب إلى سيري وتواسك دم في بس سيري كوا كاتوني كفاتيا كلا. خامسا. اللورنا. القيام لها. إبن فاتيا كلا وقتي من كسر إلا نيلو. أي القيام لقراءة الفاتحة. إنما لون كوكا لو فاتيا كلام كما كنا سجيكا كلام. فلا تسه القراءة من جلوس. أكو كلام تسها سورة الفاتحة تسها مغص جنينا. ودليل القيام قوله تعالى. حكم دليل يا الله تعالى كو. حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين اي سيلي وغتو تانغا تشمانتي سيلي ايو تانغا اي لو الله تعالى كا او دفا كاويري ماجي الله تعالى ما يروني كما بكلا ادم الدين كني باغاتو كان ايبي ربولو ايبي لا حلمنا دونك لو سيبي ma londola adamade bana dobila itse ka seli beke lola ibe loka kibarubla ka fatia kala iloni fatia lon ko fatia banu ko fenis segenai kalo ifeng oliver sigi ndonka seri toke ma ala te mogobla fena itse mina na farako seli tenya mogo sigina ka fatia kala o yi mogo kene man kuyi sunana adama din de sarai bana bagato illani re besili undong fatia be nya illani re isigini tise gallo undong biya sili bela jeni ge isigini wa salatu ka sahihu undong ya sili be salatu ka e as sahiha ya sili be nya inshallah وفي سنة حديث عمران بن حسين عمران بن حسين يا حديث بي كبالا كرف عليه الصلاة والسلام حيث قال له رسول الله صلى الله عليه وسلم الله كرف واما صلي قائما كسيري إلوني نبي سيري إلو كسيري كنا سيري سيجني سادسا أورونا كوكو تان نان لوني أورونا الركوع يبتا الركوع منا كبيري ويجيا غويا يسيلا ني لوني تراتي إمتا ركولا كتا سجودولا دونك ني سيركورا كاولي اي لوني ترا اي كان غتا اي بيري كي كمرو منان اي موك اي ترا لولا تي كتا سجودولا دو كتلا كاولي اي نينا نالو iwilla ka lo nibise ka suturu uruku wereke ka siriko ka ta suturu la ka doni repari walma no ya lo flana itura lo la mina ka ta suturu la ka pa uruku kuna no lo flana e ube yelema ibe mina sisa ni mbina ke flana ibo ke lo folo e ibe lo kele ni mbo ala ale chana masike uruku tura ya ala donga chana ni ya lo sabana lo ube ke lo flana e ni alo nanan lo ibo ke sabana e kana ni nanan e bimana e ima ruku ke lo mina o lo te konte sel
ند ننادي غنفو سيلي بانم كوفه دونك يي سيركو سيلي ربلا جن لوكا سيلي بيتيان قلتو يكو فرائض الركوع من فرائض الصلاه ركوع نوي بيرلي ككيمري منا وي سيلي جاغو يا دوي وهو لغه مطلق الانحناء عرب كان بيرليو بيرلي كي ماجي ابي فاب ما كو ركوع وشرعا ما الشريعه لا ني لون مكو بكمانا انا فامكمانا سيري كونو تشو يا منين لا ني جملو بالا الانحناء بالزهر بالزهر وراس معا ويكي بري نيكو اني كونغولوي كابلا جنين دالكانيا وي نيكاي في كتابولا كو السجود الركوع كبري كقد دكنا اني كونغولو فانا كابلا جنين بري كدالكانيا حتى تبلغ يداك ركبتيك في بلو فلابتا لاي سنغرو فلاكا فإذا ركعت فتمكن يديك من ركبتيك وتسوي ظهرك ولا ترفع رأسك ني بريلا ركولا إبولو بلا سنغرو فلاكا كوبي دالكانيا ني كنغولو كيني كنغولي سانفكي كوبري نينتو لا إبي كوني كود دكانيا بلو فلابي سنغرو فلاكا ودليل فرضية الركوع قوله تعالى كفبرني جاغو يا سيل الله تعالى كو يا ايها الذين امنوا اركعوا امنوا لمن الله تعالى مركعوا اي ركوك سورة الحج بتاع ركوع لا دون ركوع جاغو يا سيل ودليل الركوع من سنة حديث المسيء صلاته الذي رواه ابو هريرة حيث امره الرسول صلى الله عليه وسلم بقوله ثم اركع حتى تطمئن راكعا كفغو ركوعي فريداي دلوا فلا قرنا كنا سوره الحج يا ايها الذين امنوا اركعوا بالك رياكم مغفرا بالي صلاه وسلام مصي للصلاه منك يا سلتا اننا دوك لك تمسير كن عليه الصلاه والسلام كالوف لا سيلي كتاك كرا فوكو السلام عليكم على كركم واليك السلام اجي فصل فانك لم تصل قتا سيلي يما سيلي بس غبي سيلي من على كرا غفل عليه الصلاه والسلام ركوع تالا ها باكم ما جي دون درو دو كاتلا كسري كو كوتي تيرينا لا كرا كو كاي سيلي كو كتا سيلي اترا سيلي كافل توغني البي سيلي ني مانيا نانا كرا فوكا لامنا توغني السلام عليكم وعليكم السلام ارجي فصل فانك لم تصل كسرك فلك والما سبا اكو تشانا كران كلا سيل دو اكلانتو سيل لا كرا كما اي ويلو كتم تقرا اي وكلان كما تيسر لك من القران من غير ما قرنا ثم تركع وكوف اي بيري حتى تطمئن راكعا في بيت دافاي بريني كان بري درون كاولي يبي ويلي يبي وركو كي يبي وركو لا فو يورو بلا جنين بين مفا وكوفا يبي سرو كاولي سابعا اولم لنا الرفع منه نترى وركو لا فنا كاولي كابا وركو لا كالوكوراي وفنا يجاغوي نبرين تولا وركو لا تي كاتا سجدو لا يا سيري تيانا سيري تيانا كسكي فريدا دو بورا سيل مودو باكتي بدو ركولاتي ركو فوالا باكتي درو دونك كاتا سجدو لا فيلو حتى تستوي قائما في سيري فيلو كاداكتيرين ويلو كاتيري يبون كو في ركولا سمع الله لمن حمد ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركة فيه الملو فانتوغا فيه لو حتى تعتدل قائما فيه لو كاللولي دفا كاللولي لونلو كاسروغتا سجدو لا ما الله أكبر
Sami Allah liman amidala e yɛrɛ ma lɔ fɔlɔ ka taa ru ka taa sujudu la cɛ tun nana seli tolo o la kira ko k'a ye seli kɔ seli kan ko a ma seli donc n'a fɔra k'i ma seli donc i ma seli lo donc n'o seli kɛra ten la seli bɛɛ lajɛni a bɛ tiɲɛ parce que farida tola yen diyagoya tola yen n'o ye alkiyam arafo mina ruko i ma wuli ka bɔ ruko la. وهو فرد من فرائض الصلاة. دوكا ويلي كابو ركو لا كالوكاتيري ويسيلي جاغويا دوي جاغويا كو دولوي كابو سيلي جاغويا ولا. وهو أن ترفع من ركوعك حتى تعتدل قائما. ويولي كابويا بيريلي لا فويبل لوكاتيري. فلو تركت الاعتدال في الرفع من الركوع نيكا لوكاتيري نيكو توي بان لم تستوي قائما كفوي ماتيري كالو يبون كفو ركولا لا بطل صلاتك يا سيلي بيتيان يترا ركولا ركو بان كفوي مال لوكاتيري يسير كولا كتا سجودلا قد ما يا سيري تيانا فقد كان الرسول صلى الله عليه وسلم يرفع صلبه من الركوع الأكرى عليه الصلاة والسلام ناتم بولا ركوع لابل كتير قائلا أبات لك أفو سمع الله لمن حمده أباك سمع الله لمن حمده كف مو بسرق ربنا مو كرنجلي ببا فويدا كر ربنا لك الحمد mais mon ko en fait farafina siri bago yere malo jamala ko mo go bela jeni ba fola sami allah liman hamda mon kama li tardid al muradidu bi anya misru kono ni liman ko go allah akbar mo go kelo ba go sami allah liman hamda ki kambo do o ka tu mo go hakili ko ale kirin lu ba fola o ni liman ko سمع الله لمن حمده بلا جن لبافو ربنا لك الحمد ربنا لك الحمد او اللهم ربنا لك الحمد ما اياسم مو مرادد من مسلم نلا وبافو ربنا ولك الحمد ولك الحمد نافرادي كوروبين كوروتالا ولك الحمد فو ولك نيما يبيو نافال ربنا لك الحمد أو ربنا ولك الحمد أدوكو لك أقول لك ألا تنوب إلى الله تعالى سمع الله لمن حمد ألا كمغوك مكام مغوك ألا تنو ربنا لك الحمد أنت ألا تنوب إلى الله ما تفو وليك الحمد إبي بلا جنبا فو إيدا كرو مرادد كرو ني جمع كتا دون فو مغدل بي كامو كوف مغو بامي mais al namaziri mwafla fo kelimba lamna amasta ma benzon la kunlo be ko la silla sili be lamna o kama fuka hawdo ka bla ko al muradu yakunu fi sab fi safu sabe ko silam na baraka ngalo safa wulum lanana parce que micro tunti ni safa wu ni refena limam be romna ele fenen loray do ko fe mugo tiname donc itello limam ko fe safana mi me silamna ale kan ga ge fu safa wulum la nana u bela ni safa ma se wulum la re donc betru be limam kana ke me safa tara safa tan safa mugan donc ndaw be sillam na sillam na baga ale kan ga taga safa wulum la nana wal ma abe ro jenya kati muka me le ni mu yiron na sili baga al ni kele me sili e re kele ma fu sami allah liman hamda rabbana lakal hamd ele rekirim a flabe fo nibe limam ko fe limam be kirim fa leba ko sami allah liman hamda ele ba fo ida ko rabbana lakal hamd sili lam na boga be kalam na tmam na ele refen be ka fo ngam taminan ma rabbana lakal hamd sami allah liman hamda rabbana lakal hamd ulute sili jagu ya ni doye mi jagu ya ni rola ka wili ka tiri ulu jagu ya mais mon isuna ya la sisa sami allah liman hamda rabbana lakal hamd thaminan asigina wasujudu ala al jabhati
ani ka sujuru bi ten kan ten ila dugula sujuru bitɔ o ye jagoya segina ye seli kɔnɔ أي أن السجود على الجبهة فريضة من فرائض الصلاة. لنيني مي كفو سجود كتين إلا دوما سيلا كوي جا غويا سيلي جا غويا كولا. والسجود لغة عربو يا كان سجود الخضوع والتذلل وير مجيجي أنير دغويا عربو يا كان. وشرعا ما شريعة بولوما تمكين الجبهة على الأرض أو غيرها من المصلي. شرع لنيني مي سجود لا. كتين لا دوما. وال ما فهم وراء سجود بيجا كيف فهمينك. ما دولا ما سجود كلا ما سجود كلا تابين لوكا. ولا كو أو على الأرض أو غيره أو غيرها. وال ما دو كلون يوم timbe kala feminka ya sili wakati la tinyi la ukakanya wa wa dalilu fardiyat as-sujud qawluhu ta'ala kafa sujudu ijago ya o dalu ya Allah ta'ala kuma kan wali subhanahu wa ta'ala ya ayyuhal ladina amanu ruk'u wasjudu ala qabun limna la ay rukuke ay sujuduke تاسعاً الرفع منه. نتلا سجود لا تكاد تو سجود. أبي ويلي مكع كبر سجود لا. وفناه فريدة ويجا غوياي. أي أن الرفع من السجود فرض من فرائض الصلاة. كفوك أكملو كروت كبر سجود لا. وفناه فريدة دوي سيلا. كبوسيلي فريدة ولا. فإذا رفعت رأسك من السجود. نيك نقولو كروتالا كبو دوغولا سجود ولا. فإنك ترفع يديك من الأرض. يبي بولو فلافن كروتا كبو دوغولا. فتدعوهما على ركبتيك في السجدة الأولى. إيغا سجود فلالو بينا بي. إيغا سجود كيلينجي. بولو فلالان بي دوغوما. كانياسي كورونا. Ni kungolo korota la kabo sujudu la ibena sigi sujudu flani nyongoche o sujudu flani nyongoche ibi bolo korota ka lai senguru flaka bolo bella senguru flaka isigi ni sujudu flani nyongoche warrafu minha thumma as-sajdat athaniya okofe ibe siruko kata sujudu flanana واعلم أن أعضاء السجود سبعة. كاو كلو ني ابي سجود لا يرون بيت دوما يرون ولوم لالو. الوجه نادا بتين دا نادا بيت دوما. والكفان دونك اني تيغي فلا والركبتان اني سينغرو فلا والقدمان اني اي سينغوتروبا فلا من بي ايكوفه. فعن العباس بن عبد المطلب أنه سمع النبي صلى الله عليه وسلم يقول الله قرب نوتي على عباس على جنبما عليكو ككما على كرافة إذا سجد العبد نجونغ سجود بي سجد معه سبعة أعراب على كراك والسلام كو نجونغ سجود بي كو يرولون لابي سجود بي نعي وجهه أنيادا وكفاه أنا تغفلا وركبتاه أنا سنغرفلا وقدماه أنا سنغن دنغتربا فلا أكوف وبلا لو دون ننو بسجود بنا عدم دين لون بغوكو وال أجابها الأنف من دون ننو سيما تنداني تين لارا دوغما نو فنيلا دوغما كفرا تينكا دون يرولون لا ولو بسجود بي nambe se lamba kolosi anya lo kafo yoro wulum lani nunu lonlo timbe duguma tege fla be duguma singuru fla be duguma isin lonu lo iko fe ga singuru ba flani kolu kum fana tru iko fe sin kana la sin kana ke chugo wera la sin fana be lo do wolo isin ya sujuru e ashira atana mi jagu ya isilla
الاعتدال كاللوكاتيري من فرائض الصلاة ويسلي فردا دوي وهو أن تستوي قائما ويلوني يسلي كتركنا يلوكاتيري لوكاتيري مع القدرة يعني ني أسيبي نادم الدين دوبي دون بنا بالات سيغاتيري والمسيل كروبيالا لا يكلف الله نفسا إلا أسعها ala te ni bla fɛn na a ti se min na mɔgɔ min yɛrɛ ti se ka lɔ fa bɛ sigi donc a ti se ka tiri donc mɛ adamaden kɛnɛma i b'i cogoya la kuma bolo kan donc f'i ye lɔ ka tiri seli la. hadi ashar a tan ni kelen na a tuma ni na ka ye mafa seli kɔnɔ i ye basigi kana to seli la. Ka fɛn dɔw kɛ kɛ kana to seli la i bɛ ka seli portable pie i bɛ seli la i bɛ k'i yɛrɛ siyan i bɛ seli la i bɛ k'i bolo folo i bɛ dɔw seli la i b'u bolo mankan mɛn kaw kaw u bɛ k'u bolo folo k'u to seli la dɔw ko ko k'a kɔgɔ bɔ la olu tɛ ɲɛ seli la i bɛ mafa seli la ale itimani na tan o ye diyagoya ye seli la ni tɛmɛ naani ma kɛ seli kɔnɔ i ka seli min kɛ a tɛ kɛ seli ye. Parce que itminani ye min faraye di sala o ye seli diyagoya dɔlu ye donc i ka seli min kɛ i ma basigi a kɔnɔ i bɛ k'i yɛrɛ siyan i bɛ k'i bolo don i pɔsi la k'i to seli la k'i bolo bɔ i pɔsi la i bɛ ka to ka ɛri filɛ k'i to seli la la itminani t'o seli kɔnɔ n'o seli o kɛra seli nin ma ɲa seli tiɲana parce que i ka farida dɔ to ye seli farida la. N'o ye basigi ye ka bafa seli kɔnɔ kana seli kɛ perese perese la i n'a fɔ kojugu dɔ lo b'i nɔfɛ la seli ka kɛ ni basigi ye o ye diyagoya ye donc nin yɔrɔ ni problème bɛ an ya seli la kosɛbɛ farida minnu bɛ ka fɔ nin ka ruku kɛ ka wuli ka bɔ ruku kɔrɔ donc seli tɛ kɛ seli ye. وهي استقرار الأعضاء زمنا في الركوع والسجود والقيام والجلوس. كل ما اتمناني لو سيلي كونو يفاركولو يورو ويدافا ويب سو بلاسي لا كي تو سيلي كونو ني بريلاتا كوكولو تا بلاسي لا فون تو بلاسي لا مي ني الي ويلا كابولا فو كولو يو بلاسي سرو ايري مافا i te ye mafa dugu la senguru ye mafa dugu la n'i bɛ seli yɔrɔ min na i ye bafa kumalasurunya bolo ma ka kuma fɔ conclusion vraiment fo seli ye tan dɔ ta tan di seli ma n'i bɛ seli kɔnɔ seli basigi kana kɛ i n'a fɔ i pereselen don walima kɛbi kɔ la wa komo lilahi kanitin a ye lo alahu taala ye seli la aw yɛrɛ majiginin don. الله تعالى وعن حذيفة حذيفة بن اليمان عليكو أنه رأى رجلا قال لك تشيدوي لا يتم ركوعه دو أنه دفع أو أنه دفع أنه أنه أي دونك أنه حذيفة أنه حذيفة كفو حذيفة كتشيدوي لا يتم ركوعه تاني أيا ركوع تدافع لنا بريلا تدافع ولا سجودا نا ترى سجود لا تبص غبا تين لا دربا تين ولي فلما قضى صلاته تبنا يا سيلا دعاه وزفا تكاولي قال له وزفا دكوا ما صليت كي ما سيلي ولو ميت نسرا ميت على غير فكرة نسرا كي سيلي تشو توني i bɛ sa ka sɔrɔ i tɛ seli la kira nana ala fitira ala ghayri fitira ala kira alayhi salatu wa salam ala ka ala na fitira min kan ka adamadenw kalan min na i bɛ sa ka sɔrɔ i ma sa o kan donc i ma seli Huzaifa ta ko cɛ ma ibn al-Yamani ko a seli la donc a ma foyi dafa seli yɔrɔ si ma dafa a ko a ma ko i ma seli ni sara k'i to nin na. I bɛ sa ka sɔrɔ i tɛ silamɛ ye laɲini y'o lo ye donc bado fo ka seli bafa seli lo ye si labɛn in na la abdi wa rabbi. wan abi katada abi katada kuma nin minɛ n'ale ma ale lo k'a lakali. qala qala rasulillahi sallallahu alayhi wa sallam a ko ko ala kira ko ne ma ni kisi bɛ ala kira ye. asharu nnas sariqatan
كوسون لا جوما مي اسنالي تشيكا جوغو الذي يسرق في صلاته مغم مسنالي كايا سيري كونو فقال يا رسول الله وكو ماكو كيرا وكيف يسرق من صلاته مغم مسنالي كايا سيري كونو تشوغودي قال الله كرا كو جاب عليه الصلاه والسلام لا يتم ركوعها مي ركوت الدفا سيل ركوت الدفا ولا سجودها سيل سجود الدفا او قال والماكو ولا يقيم صلبه والما اتاكوتيري ركوع وسجود ايا ركوع وسجود لا كوتيكيلي ندو كولو يسوني سيلا كولو يسون لا جوماي رواه احمد احمد كولا كالي جيل اما جيلنا انا حادي عشر انا انت سنه تل بشرى ان شاء الله ثاني عشر الترتيب بين فرائدها اتنفلنا كفريدا وتغنغنا ثالث عشر كفردة وتجمعنا كريمه سادري ب الترتيب بين فرائض الصلاة أي بين جنيسري كسرك الله بارك إبرة الله بارك كسرك فاتيا كلا فاتيا لو بكلا كسرك تا ركوع لا يتبان دو كنا كتا دولا فما قط ترتيب كتجمعنا هنا فانا نشوف منا وفني جاغو ياي وي النبي صلى الله عليه وسلم كان يصليها مرتبه مكم على كرات ماسيلي كاتغنونا تي دوتي باندوكنا الى سايلا سالي سا 13 السلام اتن سبنا وي سلام وي السلام عليكم سيلا وي جاغو ياي ني كاسيلي كي كبان كي يالو نان سيلي كبان كاتاهيا كي كاولي كاتيما سلام بلا يا سيلي تشانا دونك باسكي كفاردا دوتوي نوي السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله كلمه وسكي ما فلانا وي سناي كراسي الله تعالى عليه الصلاه والسلام ووذب علي دونك اما دبلا وقتي دولا كاس كيكلي وادو كا فلاي وقت دولا با سلام كلمه مو بو سيلي كونو ودليل فرديته ودليل فرديته حديث علي رضي الله عنه سلام فريداي ادلوي موي اي النبي صلى الله عليه وسلم قال علي بن ابي طالب رضي الله عنه عليكو الاكرا كن من كسباي مفتاح الصلاه الطهور قسل الدائلنا سنيا لو كسر جتا وتحريمها التكبير كفم به حرمه مفصل وي الله اكبر وتحليلها التسليم سيري باني وي السلام عليكم السلام ما بلا سليم ابا والجلوس على 14 رابع عشر أتنانينا وجلوس الذي يقارنه إيه السلام بلا سجيني له سجيني فين سانجا سلام بلا سجيني فريدة له نيبان يا سيلا إتسيغا وليكا لو كاتاهيا كلا إيه سجيني مكي كاتاهيا كني كا سلام بلا دونك او سجيلو فين اي جاغو ياي كونيا تاناني ولو نيافور فلاني تيريا بولوما نين كونيا تاناني ندو ني نينا نان دولا كيلين كو كاتيا سيلي بان لا وسيري كو سيليكا ني نينا نا دوغو كوتو سيلي كونو نابسي غا ريباري ايبل لو كينو بوالا كالو وركه كو رامبلاسي na keriya lo flanan kono ibe yafa lo flanan ko ibe wuli ka lo flanan ke tuguni na fanga fo tuguni na iga kalange ka ba ka illo ni toti imataga rukula itara sujuru la direct donc imma iye wuli o yoro kelena ka siriko ka kalange tuguni ka ibe lo kelen ko ni fili lo kelo te konti ibo minga ngo ibo lo kirim bo ala no tnye lo flana yi ibe lo flana yi reparan na tnye sabana yi donc iba le boy ka sabana yi reparan na kera lo nanna yi ibe ya fali ko ka lo nanna ke tuguni be fulu mako yutrahu ube filika bo yasil ni ka silike ka banta tara jigi kono ko fe wot me be sir ko selin complet bela jeninga seri bana kunya tan nani mi forane ni nyina nani kilinko sujudu tisi ka ledla ale yero lo bay repara na bisi ka repara na tisi ka repara sel complet bay repara donc wakati bana
ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا اللهم انك انت التواب الرحيم واغفر لنا انك انت الغفور الرحيم وصلى الله على نبينا محمد وآل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد سبحانك رب العزة عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين.